ہمیں سپورٹ کریں بس۔ انشاءاللہ۔ اور بھائی کے بھی چینل کو نا لائک سپورٹ کریں یار۔ اور سبسکرائب کریں۔ ہک تاں بھائی بہت اچھی ویڈیو بݨاوندا پیا۔ مہربانی۔ اینوں سپورٹ کرو تے لڳے رہو کم۔ گھنٹہ گھر، اے چیک کر گھنو، گھنٹہ گھر تک۔ گھنٹہ گھر ہے پیا، گھنٹہ گھر۔ السلام علیکم، تساں ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل ساقی ولاگ 042۔ امید کرنا تساں ٹھیک ہوسو، تہاݙی صحت طبیعت وی ٹھیک ہوسی۔ اچھا، الحمدللہ میں وی ٹھیک ہاں تے نال میری صحت طبیعت وی ٹھیک ہے۔ نال عامر بھائی ٹھیک ہن تے عمر خان وی ٹھیک ہن پئے۔ لڳدا تے ایویں ہے، ٹھیک ہی وے؟ بالکل۔ ایسے اساں فیصل آباد آئے ودے ہاسے کہ تہاکوں پچھلے ولاگ ہی ݙسا ہے کہ فیصل آباد آئے پئے ہیں تے ہݨ وی فیصل آباد ہیں تے اڄ ویندے پئے ہیں بازار۔ اتھاں ونڄ تے کوئی سامان گھننے ہیں، کوئی شاپنگ وغیرہ کریندے ہیں تے ٹردے پھردے ہیں تے انجوائے وی کریندے ہیں۔ تے ساݙے نال اڄ عمر بھائی نال ہوسن۔ اے عامر بھائی تے ساکوں آئے ودن رستہ لاوݨ، مطلب اپݨے توں جھا توں کڈھݨ کیتے ساکوں آئے ودن۔ میں صرف انہاں کوں رستہ لاوݨ آیا ودا، میں کہ یار چلو انہاں کوں میں انہوں رستہ لا چھوڑیساں۔ ولا پچھاں نہ ول آؤں۔ ولاگ وی انہاں دا روانہ کرا چھوڑیساں۔ تے ولا پچھاں نہ ول آؤں۔ اینکوں سپورٹ کریسو، سپورٹ ایویں کریسو جیویں میکوں کیتے نے، جݙاں دی میکوں سپورٹ کیتے نے، میں برباد تھی ڳیا، تݙاں دا فیصل آباد آیا پیا۔ کباڑا تھی ڳیا۔ نہ، نہ، میرے نال چنڳی سپورٹ کرنے پن یار، میں نال۔ ای نہیں کرنا، سپورٹ کو چنڳی چنڳی کریسو۔ او نہ ہووے ولا تریجھے ݙینہہ آیا کھڑا ہووے میݙے کٹھے۔ نہ، نہ، تیرے تے نصیب ہی جو جیاں، چلو اللہ خیر کریسی۔ خدا حافظ۔ دوستو، اساں تے پئے ہݨ ویندے، ویندے پئے رشکے تے ٻہندے ہیں تے اللہ خیر کریسی۔ آ عمر بھائی۔ دوستو، اساں اس ٹائم ویندے پئے ہݨ ݙیکھاں رشکہ ڳولیندے ہیں۔ کرایہ تاں لڳدے رشکے تے، ہݨ چکروں۔ ودے تے پٹڑی تے، ٹرین والی تے۔ ہݨ چھکڑا چھکڑا گل ٹرین نہیں ہوندی اوندے تے۔ رشکہ آ ڳیا، ݙیکھاں رشکے والے کوں آہدے ہیں چائی ونڄن۔ ݙیکھاں رشکہ آ ڳیا، اساں ݙیکھاں، آہا ہا، ٻہندے پئے رشکے تے، عمر بھائی تے میں ٻہہ ڳئے ہیں۔ تو اساں تاں ہݨ آئے ودے بازار وچ پہنچݨ والے ہیں، جھنگ بازار۔ بازار وچ آئے ودے ہیں تے رشکے تے بڑا مزہ آندا سفر کرݨ نال۔ ایویں نا عمر بھائی؟ ہاں جی۔ مزہ آندا پئے؟ اچھا، سارے ہی ہے۔ ہاں۔ اچھا تو دوستو، میں اتھاں آیا وداں، مارکیٹ وچ پہنچ ڳئے ہاسے۔ تے ہک گھر کیتے جوسر مشین گھنݨی ہئی، تو میں ہݨ اس ٹائم گھدی میں تے ولا میں آکھیا چلو بھئی ہݨ دکان وی انہاں دی ݙکھا گھنو تے اتھوں بھئی ہݨ بھئی جانا مشین۔ آ تہاݙی مشین ہے جی، 5 سال گارنٹی۔ اچھا جی۔ تے آ تہاݙا بل۔ مہربانی سر جی، 5 سال the guarantee ہے گئی؟ ہاں جی، 5 سال the guarantee. اچھا جی۔ دوستو، اے مشین گھدی ہے گھر کیتے، 3 ان 1 جوسر مشین۔ تے اے بھئی ہݨ دی دکان ہے پئی، بھئی ہݨ پئے۔ فائنلی اساں ہݨ بس جوسر مشین گھن گھدی ہے تے اساں ہݨ ویندے پئے مارکیٹ وچ۔ کپڑا وی آئی پی ہے۔ 150 دا؟ 600 دا؟ میں کیا 150 دا کہندا پیا ہیں؟ آ سݨیا، 600 روپے دا سوٹ، نواں سوٹ، پیور استری شستری تھیا ہویا۔ جی دوستو، ساکوں اڄ اتھاں گھنٹہ بازار وچ ساکوں بھائی ہوݨی ملن، سنجو بابا، اختر بھائی تے ساجد بھائی۔ ساکوں مل تے بہت زیادہ خوشی تھی ہے بھائی ہوݨی نال، بہت محبتاں ہن پیاں۔ بھائی اساں کجھ آکھݨا چاہسو پبلک کوں؟ بس پبلک سے یہی ریکویسٹ ہے ہماری کہ ہمیں سپورٹ کریں، ہماری I D پہ جائیں، ہمیں فالو کریں اور ہمیں سپورٹ کریں، بس۔ انشاءاللہ۔ اور بھائی کے بھی چینل کو نا لائک سپورٹ کریں یار۔ اور سبسکرائب کریں۔ بھائی، آپ کچھ کہنا چاہیں گے؟ ہم تو یہی کہیں گے بابا کہ ہم لوگوں کو سپورٹ کرو، لائک کرو۔ بغیر thank you, بہت مہربانی، بہت مل کے بہت خوشی ہے، بہت مہربانی۔ اللہ حافظ۔ دوستو، بس ٹردے پھردے اساں ہݨ گھنٹے گھر تے آئے کھڑے ہیں۔ اے گھنٹہ گھر ہے پیا۔ اے بازار ہے، اے کہیں ڳلیاں لڳدیاں ہن، سارا کجھ۔ تے بس ودے ہاں، ٹردے پھردے ہاں، ݙیکھاں ویندے ہیں مارکیٹ وچ۔ ہاں؟ کوٹ چکر سے ݙیکھ تے بڑا۔ چیک کریں نے۔ عمر تیرے سائز the نہیں ہے۔ کتنے دے گا؟ 2500 کا ہے۔ اوئے۔ عمر گھنسیں؟ نہیں، حالے موسم چکر نا موسم کو گرمیاں جو پا کے سردیاں آوݨے نہیں۔ سارے علاقے تے لالا سردیاں ہن پئیاں، اتھاں گرمی ہے۔ خان۔ دوستو بھائی انجوائے کریندے ودے ہیں، پچھے سے ݙیکھاں۔ سچ، جراباں دا کیویں سیٹ ہے گا؟ کتنے جو سیٹ ہے گا؟ 100 کے تین جوڑے۔ 100 کے تین جوڑے؟ واہ۔ ویورو، اتھاں تاں چیزاں تاں بڑے سستے ہن پئے سارے علاقے۔ ہک جراب 80 روپے دی، 100 روپے دی ملدی ہے۔ تے تاں 100 دے ترائے جوڑے ساکوں ݙیندن۔ میں تاں بندے توں گریڑی ہک بھر ونڄے، اتھاں ونڄ تے وچیسی۔ ساݙے کن کون گھندے اتھاں؟ ہیں؟ عمر تیکوں میں ریڑھی گھن نہ ݙیواں، میں اتھاں ہی ویچ رہندا، ٹھیک نہیں؟ ہاں، اے صحیح ہے۔ صحیح ہے دوستو، ویور ایویں نہیں کرنا چاہیدا یار، میں تاں ایویں کروں، لڳدا ایویں۔ اے دوستو، سانوں اے ملے نے اڄ اتھے بھائی، ٹک ٹاک سٹار نے۔ تے آپ بھائی ہن نے، تے تسی کجھ کہݨا چاہندے ہو؟ بھائی نے، اک تاں بھائی بہت اچھی ویڈیو بݨاوندا پیا۔ مہربانی۔ اینوں سپورٹ کرو۔ ہاں جی۔ تے لڳے رہو کم نوں، بہت اچھی ڳل ہے۔ ماشاءاللہ۔ اپݨا ٹائم پاس ہو رہیا ہے۔ مہربانی۔ آپاں تاں انجوائے کر رہے ہیں۔ ہاں جی، ہاں جی۔ تے تسی وی کرو۔ مہربانی۔ باقی لو you. Thank you. کرو بھائی نوں، سبسکرائب کرو۔ مہربانی۔ اچھا دوستو، اساں نا میک گھنݨ آئے اپݨا ولاگ کیتے، میں تہاکوں پچھلی ویڈیو چ آکھیا میں کہ میک وغیرہ گھنسوں۔ تے ہݨ بھائی کن میک گھن گھدے تے فٹ کر گھدے تے چیک کیتے، ڈبل میک کیتے۔ میک متاں ݙو ݙو ہوندے نا ویڈیو بݨاوݨ کیتے، وت آواز دا مسئلہ مسائل بݨدے۔ دوستو، میک گھنݨ توں بعد بس میں آکھیا چلو کپڑے دی شاپنگ وغیرہ کر گھنوں۔ کپڑا گھنݨا ہے دکان کیتے، او کپڑا پسند کر گھدا ہے بس۔ انہوں عمر بھائی کوں آکھم ویڈیو بݨا، ولاگ وچ چلو اے وی پا چھوڑسوں۔ اساں فیصل آباد دی مشہور ترین دکان ہے پی ایم شکیل، شکیل ورائٹی، ایم شکیل آلاں دی۔ ٻہوں ہی اچھی ٹاپ the variety ہوندی ہے، ٻہوں مزیدار ورائٹی ہوندی ہے۔ کپڑے دا بل بݨویندا پیاں، بل بݨوا تے ہݨ انہوں پیسے پے کیتے می، پیساں توں بعد انہاں ساکوں بل ݙتا ہے۔ مطلب اس توں بعد ساکوں مہر وغیرہ لا تے اوکوں تاں انگوٹھے شنگوٹھے ٹھوک تے، تے لالے ہوݨی ساکوں کلیئر کر چھوڑنے۔ تے بس ہݨ انشاءاللہ کپڑے او ساݙے پانڈی کوں بھیجیسن۔ تے فائنلی اساں ہݨ نکلدے پئے ہیں دکان وچوں تے اے آئے ودے مارکیٹ دے وچ۔ مارکیٹ وچ ٹردے پھردے ودے، مارکیٹ دا تہاکوں ݙکھا ہی گھنوں، مارکیٹ وغیرہ کوں ٻہوں ہی مزے دی، اتھاں ٹرݨ تے ٻہوں مزہ آندے، ٻہوں زیادہ۔ فائنلی چلو تے بقایا بس میرا توڑے تیار تھی ڳئن، کپڑا وغیرہ پیک تھی ڳئے تے بس ساݙا ارادہ تھی ڳیا ہݨ گھر ونڄݨ دا۔ اے مارکیٹ اچ سئیں اڄ اچانک اے سئیں استاد عطاء اللہ صاحب ٹکر ڳئن تے میں آکھیا کوئی چلو ولاگ اچ سٹ چھوڑوں۔ اچھا۔ استاد صاحب ساݙے ہن پئے، ساݙے علاقے دے ہن پئے، ماشاءاللہ چنڳے دکاندار ہن پئے، اچھے کپڑے دکان ہے پئی، اے ڈی کلاتھ ہاؤس۔ تے مارکیٹ اچ ودے ہیں تے بس شاپنگ وغیرہ کر گھدی ہے، ہݨ ݙیکھاں ویندے ہیں، ݙیکھاں تھوڑا بہت ٹردے پھردے ہیں، کجھ کھاندے پیندے ہیں تے ولا ݙیکھاں اپݨے علاقے آندے پئے ہیں، ٻیا ہݨ چکروں۔ اتھاں رہ تاں نہ سڳدے پکا پکا۔ ایویں نہ عمر بھائی؟ ہاں، پتہ ہے۔ راہوں تیرے کن۔ اڳوں موٹر سائیکل ہی۔ نہ لڳدے۔ اچھا جو دوستو، ساری شاپنگ تھی ڳئی ہے فائنلی، بالکل اوکے۔ تے اساں ہݨ پئے ویندے، عمر خان کوں پئے ݙیندے چھٹی۔ اے ویسے اپݨے ہݨ اتھاں اپݨی جگہ تے، تے اساں انشاءاللہ وت گھر دو تیاری کریندے پئے ہیں۔ تے استاد جی، وت ڄلدے پئے ہیں گھر؟ انشاءاللہ۔ تے عمر بھائی، تساں تاں ویوراں کوں خدا حافظ آہدا کھڑے، لیکن وت اساں وی لڳے ویسوں پیا ہݨ چکروں۔ اچھا تو دوستو، میں بس گݙی تے فائنلی پہنچ ڳیا اݙے تے، تے ہݨ آندے پئے ہیں گھر۔ تے اڄ دا ولاگ پیا اتھیں ختم کریندے، تے ملدے ہیں نیکسٹ ولاگ وچ۔ تب تک کے لیے خدا حافظ۔